ازاي؟ Let's start our video by saying the letters. كله يركز وكله يراجع Adapt على Mind الليترز Math! عشان Come explore كلكم the تكونوا site with me. فاهمين. I'm in Please English. revise فكرة مش غلط the letters. يلا ويركز. نركز قوي في الليترز عشان كلنا هنقول واللي هيجي if you say it if you say it correct you will take a star. هدي star اللي هيقولها بعد كده. I don't want any. I don't want A B C D E F G I J K L M N O P Q R S T U V W X Y and Z. Now I K L M N O P Q R S T U V W X Y and Z. ولو كده بص على بقي وايه وانت تعرفي محدش يقول لي راها في حاجه. وصلنا لحد كيو. كيو ار كمل بعد كيو ار اس بصي مع المس اس ها بي تي جي رو يو يو بي بي في في بعد الفي ايه دبليو دبليو اكس واي ها اخر حاجه. سأل. Excellent يا رهوفة, excellent. Big star for Rahab. Excellent يا رهوفة. Very good. You say. Haki, you say. يلا يا يوسف. Yes, ma'am.
Hey, can you read, please? Hey, can you read the letters? A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, U, V. Never, never, W, X. Next time. W, X, Y, and Z. Excellent. Excellent, Ya Yusuf. Excellent. Superstar. Super, super, Ya Yusuf. Ya Ganna. A, B, C, D, E, F, G. H I J K L O M N O P Q R S T U V W X Y and Z. برافو يا جنة، سوبر يا جوجو. اكسلنت حبيبي، اكسلنت، فيري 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 جود يا جنة. يلا يا مليكة. مليكة اوبن يور مايك. يا مليكة افتحي المايك. A B C D E F G H I J K L M O P Q R S T U V W X Y and Z. الله الله يا مليكة، excellent. Big star for مليكة. Excellent يا ليكة. يلا يا عبد الرحمن. عبودة. يلا يا عبود. رحمن ممكن تكلم في ثلاثة وستين. طيب أدهم. Can you say the letters, please? Really? The letters, الحروف. ممكن تقول the letters? A, B, C, D, E, F, G, S, G, L, V, X, Y, Z. لا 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 لا، raise your voice، أنا مش سامعاك. من أول يعني، قول من الأول كده تاني. A B C D E F G H I J K Q R S T U V W X Y Q R T. طب مش بقى انا باخد الحس. T U V U B B لا A U B W X Y and Z. U X U B. برضو يا أدهم بس ركز معايا أكتر. برافو عليك. مالك؟ مالك؟ طيب عبد الرحمن؟ اوكي اوكي يا كي جي 2. كده رجعنا على الليترز وخدنا ستارز وكل حاجه. تعالوا بقى. اسمي يا مس. يلا يا عبد الرحمن، say the letters please. رماس. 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 يلا يا رماس. طيب يلا. رماس يا مس. ماشي حبيبي. يلا يا ريمان. يلا يا ريمان. ريمان. اقري اقري اقري. انت عارفه ايه؟ يلا. ايه دي؟ اه. خليكي بس. سي. اه. اتري. سي دي. سي دي. اه. اه. اي اي. اي. اس. جي. جي. اتش. H I I G. أنا سمعيها. J J إيه؟ إتري
لا لا جي ما يسمع بالجي. جي L M N O P Q R S T U V W X Y and Z. KG2 في منكم شاطرين قوي وكلنا اصلا شاطرين. All of you are very very super hero. بس عايزين بس we need a revision. عايزين بس مراجعة على ال letters. تعالوا بينا نكمل يلا. احنا عملنا revision. We take a revision about the letters and we watch the video. نيجي الأول word. What's this? Jump. يلا I need to listen to you. Jump. Jump. Excellent. Jump. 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 Can you write jump in your copy book? Jump. Jump. And write it between two lines. احنا عندنا two lines. Yeah, KG2. We have two lines, okay? Fine. We write jump. Jump, jump, ja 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 ja. بصوا ايه ما بطلعش بره two lines. Ja عشان خطنا يطلع حلو. Ja, jump, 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 jump. لازم ب ب ب. شايفين الهواء؟ الهواء بيطلع من بقي. Jump, jump. يلا يا مليكة. يلا يا جنة. I will see all of you, all of your copy books. I will see them. هشوف كله. ايوه قربي شوية يا رهف. الله يا رهوفة سوبر هيرو. يا رهوفة. Jump يا رهف. So what's this يا رهف؟ يعني ايه جامب؟ يعني ايه جامب؟ ليها؟ يب شاطرة. يب بالانجلش اسمها ايه؟ برافو يا جنى. برافو يا جنى. ليها جامب. جامب. اكسلنت يا رهف. برافو. جامب. اكسلنت. برافو يا جنى. بس حرف البي يا جنى السيركل بتاعته بينيها شويه. اخر لتر انت زي ظبطيه حبه. يا مليكة. برافو. سوبر يا ليكا. سوبر جامب. هايل. ريماس وادهم ويوسف ومريا ومالك. All of you please I want to see jump. Jump, jump, jump. يلا repeat after me. I want to listen to you. Jump, jump, jump. Jump. هايل. هايل يا جنة. هايل. سوبر يا جنة. Jump. Jump. Excellent. مليكة. What's this picture? What does he doing? Jump. Excellent. Jump, jump, jump. Jump, jump, jump. Ganna, what's he doing? Jump, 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 jump. Hey, ya Yusuf, superhero ya Yusuf. Excellent. Excellent, ya Yusuf. Hey, Adham. Hey, do you write it? كتبنا jump? هاي أدهم. Okay, jump, jump, jump. Very good, yeah, primary, yeah, KG2. Excellent, so jump. طيب, where the number two? إيه يا ترى. I love it, I love it so much. Who love it? Who love to skip? مين اللي بيحب يعمل skip؟ أنا. You, skip. Yeah, بينط بالحبل يعني ايه؟ skip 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 yeah, very good. يلا يلا let's start to write it. Skip. يلا. Skip. Write it please in your copy book. S. ايوه فوق انزل. برافو. S. S. K. K. S. K. Skip. بصوا between two lines ازاي؟ عشان خط يطلع حلو. اسكيب. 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 مريا. مريا بليز. اسكيب.
فين الكتابة بتاعتك؟ شوفي يا مليكة. يا رها فين كنت يا رها؟ كلها يلا يلا I want to see you. يبقى دي يقفز بس لوحده كده، لكن دي ايه نط بالحبل، دي نط بايه؟ رهف واحد هيز ايه؟ ليه الناس انا سكيب سكيب؟ لا انط يعني ايه؟ برافو يا جدع هايل الاولانيين. هايل يا رهف احفظ يا مليكة. واحد بينط الحبل يعني ايه؟ بينط الحبل يعني سكيب سكيب. يا مليكة مليكة open your mic. يوسف show me يا يوسف. برافو يا يوسف excellent excellent very good. هايل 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 هايل. يبقى احنا we took jump and skip skip skip. طيب يلا رايت كيك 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 اشوط الكورة. I kick my football. I kick my ball. كيك كيك. يلا يا كي جي تو يا سوبر هيروز. كيك كيك كيك. I kick my ball. يلا عشان عندنا word تانية وهنلعب لعبة. We will play a game. يلا. So we took jump and skip and kick. برافو يا مليكة. بس في حاجة يا مليكة. لا في حاجة مش مظبوطة يا كوكي. K I C K. لعبوا شوية يا رهف كده. يا سوبر هيرو يا رهف. اكسلنت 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 يا ادهم. ادهم ستاند اب ويك اب كده وصحصحلي. يا استاذ ادهم excellent يا يوسف super hero. excellent يا مريم. برافو super super جنة excellent. بس السي يا جنة تعمليها سيركل مفتوحة مفتوحة حلو كده، مش مفتوحة حتة صغيرة، لا السي كبيرة كده. يا بنت تكتب المثل اه. هايل هايل اكسلنت يا ماريا. سوبر هيرو يا كي جي تو سوبر هيرو. يبقى وي تو جامب كيب اند كيك. طيب وير نمبر 4. لا ده احنا هنلعب بقى شكلنا هنلعب يا ريماس. رماس what's this رماس what's this picture هيا رماس. بتقولي ايه يا مس؟ الولد ده اللي احنا بنشاور عليه ده بيعمل ايه؟ طيب يا أدهم يا أستاذ أدهم. نعم. الولد ده بيعمل إيه؟
مش بيركزوا معايا اللي بيقولوا حبيبتك أبو يوسف. يوسف هاي الولد ده بيعمل ايه؟ كيك الله الله يا يوسف، اكسلنت اكسلنت. حاج رهف يا حجوجة، هاي الولد ده بيعمل ايه؟ ها شطرة جام. الله الله يا رهوفة، اكسلنت اكسلنت. الله عليكم، الله يا حاجة مليكة، حاجة كوكا، تعلمي يا مليكة يا مليكة يا مليكة. يا مس راف فعلا لسه حاجة نعم كتير لها يا حاجة. نعم ثواني مش سامعة، قولي تاني كده يا بقول مليكة. لك راف فعلا لسه حاجة، فانت بتقولي لها يا حاجة فهي فرحانة. الله أكبر، يا بختك يا اللهم حاجة. امين يا اللهم امين يا رب. عقبالكم جميع يا رب. بس يا هاي يا جوب، what's this؟ سكيب ايه؟ سكيب. لا ده سكيب ده بتاع الحبل، انما دي فوتبول. انا عايزه اقول يا ماس. استني كده نسمع ريماس، قولي يا ريماس. جمب جمب. لا مش جامب، ده اللي انا مشاور عليها دي، بيشوط الكرة. اه اه كي الله الله يا ريماس، الله كيك، اكسلنت، فيري جود، فيري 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 جود. يا مليكة دي كيك يا مليكة، اوكي بيس بيس. يا رفايدة، هاي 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 يا رورو. طيب ينفع لو انا قلت؟ حاضر حبيبي، احنا هناخد اخر ورد معانا اهي النهارده، رن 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 رن. اكسلنت، فيري جود. رن هاي يا رن رن، رايت يلا رن ان يور كوبي بوك، يلا رايت رن ان يور كوبي بوك. Ra ra ra. Run يا كي جي تو، run run. يلا عشان هنبتدي، we will play a game. Run. ران ران. برافو يا ريمات، ران ريمات يا ولاد، برافو، اكسلنت اكسلنت يا رهف، اكسلنت ما شاء الله، برافو يا رهف، برافو يا قلبي. يبقى احنا خدنا الجمب، ال كيك، ران. طيب primary KG2 are you ready to compete with me؟ يا يوسف excellent. مين اللي عايز يلعب؟ who wants to play with me؟ excellent يا مرايا، برافو. excellent يا مليكة، برافو، هايل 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 هايل. who wanted to play with me؟ who wanted to play with me؟ مين اللي عايز يلعب معايا؟ طيب أنا. مش عايز أي كلام، اللي هنادي عليه بس هو اللي يعمل أنميوت وهيمثل البوينت اللي أنا بعمله، اللي أنا بقوله هيمثلهولي. Let's start with مليكة، برافو فايدة، برافو مليكة، let's start with مليكة. مليكة جامب. نعم جامب. جامب. لا انا بعمل ايه اللي هقوله لك تمثله لي، يعني جامب هتعملي ايه؟ ايوه جامب. لا تقفزي يعني تقومي تنطي نحت زي ما انت بتنطي. انزلي الكرسي بتاع الارض. خليكي كده عشان
جامب يا كوب. مليكة انت فين؟ فاستني يا جنة، استني انا جايالك. يا بيه برافو يا مليكة، برافو، هايل هايل. رفايدة، رن رن. ماشي اجري بتعملي ايه؟ اجري برافو، وريني اجري اجري. وريني. الله الله يا رفايدة، اكسر حجرها. رهوم، سكيب سكيب. هتعملي ايه؟ انت بتحب تجيب لها حب؟ لازم، مش لازم تجيبي حب. لا اي بنت، لا اعملي كده، لا اعملي كده قوم قولي عملت لا، قلت لك لا. طيب رهف، رهف، جامب جامب يا رهف، امي جامب. جنب يعني نط زي ما بتنط وريني زي ما رهف انت هتعملي ايه. ايوه، الله الله الله، اوكي. جنة جنة، كيك يا جنة، كيك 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 يا جنة، كيك مش جامب، كيك. يبقى كيك، يبقى ايه؟ كيك هتعملي ايه؟ كيك سبان، كيك معاها ايه؟ برافو، حلو يا جنة، كيك معاها برافو ايه؟ برافو يا جنة. يوسف، كيك يا يوسف، كيك كيك يا يوسف. ميس ميس انا عاطف تكون يا ماما. استنى يا عاطف، بعمل كيك، اعمل اعمل كيك. يلا يا يوسف، كيك. انا مش شايفاك. هاي ايوه وريني، برافو، هايل يا يوسف، يا ريمات ريمات، برافو يا عاطف، وبرافو يا رفايدة، برافو حبايبي. لا لا يلا يا ريمات، ريمات جامب جامب يا ريمات، جامب. هتعملي ايه يا ريمات؟ برافو، جميل. ماريا، ماريا وادهم، ماريا حبيبي. رن رن يا ماريا، رن. هتعملي ايه؟ هات ايه؟ هتعملي ايه بقى لما قلت لك رن؟ هجري. ماشي، برافو، هايل، ادهم. طيب كده يا فريق، يا كي جي 2، يبقى احنا خدنا جامب، سكيب، اند كيك، كيك برجلينا كده البول، اند ران. كي جي 2، دي اندرستاند دي، فهمنا النهارده؟ فهمنا النهارده يا كي جي 2؟ Yes. Do you have any question؟ حد عنده أي question؟ Thank you. يلا باي باي. باي باي يا حبيبي. أمين يا قلبي.